بنجاہی ءُ بلوچستان ءِ حکومت ءَ ورلڈ بینک ءِ کمک ءَ چہ 60 ارب کلدار ءِ منصوبہ بندات کتہ۔ منصوبہ ءِ واستہ چار پروجیکٹ ڈائریکٹرز تعینات کنگ بوتہ۔ آئی ءِ نگرانی بنجاہی محکمہ منصوبہ بندی ءُ ترقیات کاں۔ بلوچستان ءَ ہار ءَ چہ اثرمندی بحالی ءِ منصوبہ ءِ نگران اسفند یار کاکڑ ءَ گوشتہ کہ صوبہ ءَ 2022 ءِ مون سون ءُ ہور ءِ پد آیوکیں ہار ءَ چہ 30 ءَ چہ گیش ضلع اثرمند بوتگاں۔ آئی ءِ نتیجگ ءَ 3.5 لکھ ماڑی تباہ بوتگاں، جبکہ شاہراہ، پل ءُ زرعی فصلاں ہم تاوان رستہ۔ بنجاہی ءُ صوبائی حکومت ءِ جوائنٹ سروے ءِ ردا صوبہ ءَ ہار ءِ تاوان ءَ چہ لگ بھگ 900 ارب کلدار جنگ بوتہ۔ 2 سال ءَ پد گوستگیں ماہ ءَ ایکنک ءَ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں بحالی ءِ منصوبہ ءِ منظوری داتہ۔ 60 ارب کلدار ءِ منصوبہ ءِ سرا چار پڑ ءِ سرا فوکس کنگ بوتہ۔ آبپاشی، ہاؤسنگ ءُ ارلی ہوڈ ءِ پروجیکٹ ڈائریکٹر بلوچستان ءَ چہ ءُ موسمیات ءِ پروجیکٹ ڈائریکٹر بنجاہی محکمہ ءَ چہ زورگ بوتہ۔ منصوبہ ءِ تہا اولی مرحلہ ءَ 3500 ماڑی نوکاری کنگ ءَ پد ہار ءَ چہ اثرمند ءَ دئیگ باں، جبکہ شاہراہ ءِ بحالی ءُ زراعت ءَ رستگیں تاوان ءِ بحالی ءِ واستہ کار کنگ بی۔ وش نیوز، بلوچستان۔